السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله كفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء وعلى آله وصحبه ومن بهديهم اهتدى. أعوذ بالله من الشيطان الرجيم. إن الذين كفروا ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله فسينفقونها ثم تكون عليهم حسرة ثم يغلبون والذين كفروا إلى جهنم يحشرون. ليميز الله الخبيث من الطيب ويجعل الخبيث بعضه على بعض فيركمه جميعا فيجعله في جهنم أولئك هم الخاسرون. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. میر و منگہیں بلوچ راج ءِ مڑاداریں بچ و مہروان و سنگینیں مات و گہار۔ کافرانا آؤکیں وقت و دورانی یک ندارہ پیش دارگ بوت و ہمے ندارہ پہ مسلماناں مستاگی بشارت۔ ان الذین کفروا، بشک ہما کساں کہ کفر ءِ راہ گچین، اللہ ءِ رسول کہ آہت آرش نہ منت، اللہ ءِ رسول ءِ نہ منگ کفر ءِ راہ ءِ گچین کنگی۔ کفر ءِ راہش کہ گچین کو، اے چے کنن دنیا ءِ تہا؟ ینفقون اموالہم، وتی مالا ہلیننت، وتا تکلیف دینت پہ اے مال ءِ نزارگ و جم کنگ۔ پدا ہمے مالا چون کننت؟ ینفقون، آرا خرچ کننت، ہلیننت۔ پہ چہ مقصدیا؟ لیصدوا عن سبیل اللہ، تاکہ مردمانا چہ اللہ ءِ راہ دور بدارن۔ اسلام ءِ خلاف ءَ پدا وتی ہمے مالا خرچ کننت۔ مالے کہ اللہ آیانا داتا و اے مال ءِ حاصل کنگ ءِ خاطرا آیان محنت کرتا، چونکہ مشرکین مکہ یک سری آیانی تجارت ءِ شام و یک سری یمن۔ رحلة الشتاء والصيف، کہ سردی و گرمیانی حالت ءِ تہا اے مدام سفر ءِ تہا ات۔ سردی ءِ موسم ءَ یمن، چیا کہ نسبتاً گرمیں دمگی، و گرمیانی تہا شام، چیا کہ شام سردیں ملکے۔ مال کارن، جمع کنن، نز کارن، تاکہ مارا یک مزنیں زنڈیں بنمالی بی کہ ما آرا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم و اسلام ءِ خلاف کارمرز کنن۔ فسينفقونها، ينفقون أموالهم ليصدوا عن سبيل الله، تاکہ مردمان چہ اللہ ءِ راہ دور بدارن۔ فسينفقونها، آ وتی مالا و خیرا بشے، آیاں کہ اے فیصلہ کرتا، اے وتی مالا ہلیننت، مالا وتی خرچ کن۔ بلے چے بیت انجام؟ ثم تكون عليهم حسرة، پدا پر آیاں بغیر افسوزے و بغیر بژنے دگہ چیز پشت نہ کپی۔ چیا کہ اے زنڈیں بن و مال کہ آیاں پہ چے مقصدے حاصل کرتت، آ کارا نہ تو ہمے مال ءِ بن ءِ جند رو۔ ہمے بن و مال، ہمے ہشتر وت و بارا رو۔ و علاوہ چہ اشی کہ مال روت، اینکہ استعداد، اینکہ صلاحیت، اینکہ زحمت و اینقدر تکلیف روان۔ ثم یغلبون۔ ثم تكون عليهم حسرة، بژن و افسوس، پدا بژن و افسوس ءَ رند ثم یغلبون۔ پدا شکست ورنت وتی ہما مقصد ءِ تہا، یعنی جانش ہم رو، مالش ہم رو، بغیر افسوس و ارمان دگہ ہچ چیزش نہ بچ۔ اے و بنت دنیا ءِ تہا کہ مالش رو، شکست ہم ورن، بژنی و افسوس بنت، بلے یک دگہ مستریں تباہی ہمشی کہ نوکی کیت۔ والذین کفروا الی جہنم یحشرون، و ہما کساں کہ کفر ءِ راہ در چتا، و ہما کساں کہ اللہ و اللہ ءِ رسول ءِ راہانی روگ ءِ بدلا کفر ءِ راہ شتگاں، الی جہنم یحشرون، نزارگ و جم کنگ و جہنم ءَ برگ و دور دیگ۔ گڑا اے یک گچینے کہ آیاں کرتا، مکہ ءِ مشرک، یہود، منافقین، کش و گور ءِ ایدگہ عرب، فارس، روم، اے تمامینانی تہا یک چیزے ات کہ درہینانا اے صفت و اے عادت مان ات۔ و درہینانی سر اے نوبت و اے حالت اہت۔ فرمان کہ لیمیز اللہ الخبیث من الطیب۔ اے کارا اللہ پمشا کنت تاکہ شر و گندگ ءِ درمیانا یک گیشی و فرقے پیدا بہ۔ آیاں بگیشینیت کہ اے شر، اے گندگ۔ پدا ویجعل الخبیث بعضہ علی بعض، و ہرچی کہ سل و گندگ و شرنا چہ اے مال و دولت و اے ہستی، اے تمامینانا یک جا، چک مہ چک، بڈ مہ بڈ، تل مہ تل، درنا نزکاری و پدا تمامینانا فیجعلہ فی جہنم، تمامینانا جہنما بارت و دور۔ اولئک هم الخاسرون۔ اولئک هم الخاسرون۔ خسارہ و نقصان ءِ تہا ہمے مردم انت کہ آیانی اے حالت بوت۔ فائدہ و کٹ ءَ پچار، نقصان ءَ پچار، دوئیں برابر ءَ گوں محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ اے اولی فرمان ءَ کہ قولوا لا الہ الا اللہ۔ او مردمان بگوشت لا الہ الا اللہ۔ چہ ہما روچا شر و گندگ ءِ فرق ہم پیداک۔ بلا آئی پیمیں دگہ یک بڈی مردم، ابو جہل و آئی پیمیں دگہ یک بلاہیں رمبی مردم، با اثر، طاقتور، زورا، مالدار، نامدار، شرفدار، فلان فلان۔ بلے نتیجہ چے درات؟ کہ اولئک هم الخاسرون۔ آیاں نقصان چست کرت، بلال و آئی پیمینا فائدہ چست کرت۔ تو اللہ فرمانے کہ اولئک هم الخاسرون۔ ہمے مردم و ہمے پیمیں مردم۔ یعنی اے وقت اے نہ ات کہ اے مشرکین مکہ وت و یک چندے رمب و گروہاں آ اے حالت ءِ تہا اتنت۔ حقیقت ایشی کہ اے راہ و رہبندانی سر ہمک روکی ءِ انجام ہمیشے۔ لا الہ الا اللہ منوک و زوروکانی انجام ہمائیں کہ ابوبکر صدیق و آئی ہمراہانی۔ دوئیں چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نفع زورنت و نقص۔ ابوبکر صدیق رضی اللہ عنہ وت و یک طبقہ یا امت مسلمہ آ روت کامیاب۔ اے نزوری ناکامیاب۔ و اے رسم و راہ اللہ رب العزت ہستن تا کہ جہان ہستن۔ لا الہ الا اللہ شاہیم، ہر گورا کہ سر جہل بو، ہما گورا کٹتا۔ گو ہمے دانکا مرچی دیوان فرصت آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی اندر گوز کنا۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔